لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنچە سىلەرگە 2021-يىل 8-ئاينىڭ 26-كۈنى. ئەندىكى ماۋزۇ. بېيجىڭنىڭ قارشى تۇرۇشىغا پەرۋا قىلماي، تەيۋەن ياپونىيە ھاكىمىيەت بېشىدىكى سىياسىي پارتىيەلەر بىخەتەرلىك دىئالوگى ئۆتكۈزىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ياپونىيە ئەركىن دېموكراتلار پارتىيىسى بىلەن تەيۋەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى مۇشۇ ھەپتىنىڭ 5-كۈنى، يەنى 8-ئاينىڭ 27-كۈنى، ئەتە جۈمە، ئىككىگە ئىككى قوشۇلغان دىئالوگ سۆھبىتى ئۆتكۈزىدۇ. بۇنداق سۆھبەت ئۆتكۈزۈش ياپونىيە ئەركىن دېموكراتلار پارتىيىسى تەكلىپ قىلغان. بۇ ئۆتكۈزۈشنى، سۆھبەتنى ياپونىيە ئەركىن دېموكراتلار پارتىيىسى ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە تەكلىپ قىلغان. بۇ ھەم تەيۋەن ھاكىمىيەت بېشىدىكى پارتىيەنىڭ تۇنجى قېتىملىق سۆھبىتى بولۇپ ھېسابلىنىدۇ. جۇڭگونىڭ تەيۋەن بوغۇزى، جەنۇبىي جۇڭگو دېڭىز ۋە شەرقىي دېڭىزدىكى قىلمىشلىرى، يەنى بۇ قېتىمقى بىخەتەرلىك سۆھبىتىنىڭ مۇھاكىمە تېمىسىدۇر. تەيۋەن مەتبۇئاتلىرى مۇنداق خەۋەر قىلدى. تەيۋەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ بىخەتەرلىك سۆھبىتىگە قاتنىشىدىغان ۋەكىلى، دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ خەلقئارا بۆلۈمىنىڭ مۇدىرى، قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ ئەزاسى لو جىجىڭ ۋە دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى قانۇن چىقىرىش كومىتېتى ھەمدە دۆلەت مۇداپىئە كومىتېتىنىڭ ئەزاسى سەي شىيىڭ. ياپونىيە تەرەپتىن ئەركىن دېموكراتلار پارتىيىسى تەرىپىدىن سۆھبەتكە قاتنىشىدىغان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئەزاسى، ياپونىيە پارلامېنتىنىڭ سېناتورى زو تېڭ جىڭجىيۇ. ئەركىن دېموكراتلار پارتىيىسى دۆلەت مۇداپىئە كومىتېتىنىڭ باشلىقى، ئاۋام پالاتا ئەزاسى، ياپونىيە ئاۋام پالاتا ئەزاسى داجو ۋىشى قاتارلىق رەھبەرلەر. جۇڭگو تەيۋەنگە قاراتقان ئىگىلىك ھوقۇقنى ئىزچىل تەكىتلەۋاتىدۇ ھەم تەيۋەننى قوراللىق بىرلەشتۈرۈشنى تەكىتلەۋاتىدۇ. يېقىندىن بېرى بېيجىڭ پىرېزىدېنت سەي يىڭۋېن يېتەكچىلىكىدىكى دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى ھۆكۈمىتى تەيۋەن مۇستەقىللىقىنى ئىلگىرى سۈرۈۋاتىدۇ دەپ قارىغانلىقتىن، تەيۋەن بىلەن بولغان بارلىق مۇناسىۋەتلەرنى ئۈزۈپ تاشلاپ، تەيۋەنگە ھەربىي جەھەتتە بېسىم ئىشلەتمەكتە. ئوخشاشلا جۇڭگو جەنۇبىي دېڭىزدا ۋە شەرقىي دېڭىزدا قوراللىق كېڭەيمىچىلىكنى چوڭقۇرلاشتۇرغانلىقتىن، ئامېرىكا ۋە ياپونىيەنىڭ دىققىتىنى تارتتى. بېيجىڭنىڭ تەيۋەنگە قاراتقان ھەربىي بېسىمىنىڭ كۈچىيىشىگە ئەگىشىپ، ئامېرىكا، ياپونىيە ئىككى دۆلەت بارغانسېرى تەيۋەننى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن ھەپتىنىڭ 3-كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تەرەپ جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان ھەرقانداق بىر دۆلەتنىڭ تەيۋەن بىلەن سۆھبەت قۇرۇشىغا قارشى تۇرىدۇ.